ਸਤਨਾਮ ਸਤਿ ਸ੍ਰੀ ਅਕਾਲ। ਇਕ ਓੰਕਾਰ ਸਤਨਾਮ ਕਰਤਾ ਪੁਰਖ ਨਿਰਭਉ ਨਿਰਵੈਰ ਅਕਾਲ ਮੂਰਤ ਅਜੂਨੀ ਸੈਭੰ ਗੁਰ ਪ੍ਰਸਾਦ ਜਪ। ਆਦ ਸੱਚ ਜੁਗਾਦ ਸੱਚ ਹੈ ਵੀ ਸੱਚ ਨਾਨਕ ਹੋਸੀ ਵੀ ਸੱਚ। ਸਤਨਾਮ ਸਤਿ ਸ੍ਰੀ ਅਕਾਲ। पंजे अष्टवजी सुखमनी साहिब जो चोथों पद पढ़ियो थो वञे। मिथिया तन धन कुटुंब सबाया, मिथिया तन कुटुंब सबाया, मिथिया तन धन कुटुंब सबाया, मिथिया तन कुटुंब सबाया, मिथिया हूँ मैं ममता माया, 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 ओ मिथिया राज जो मन धन माल, मिथिया राज जो बन धन माल, मिथिया राज जो बन धन माल, मिथिया राज जो बन धन माल, मिथिया काम क्रोध विकराल, मिथिया काम क्रोध विकराल, ओ मिथिया काम क्रोध विकराल, मिथिया काम क्रोध विकराल, मिथिया रथ हस्ती असो वस्त्रा, असो वस्त्रा, मिथिया रथ हस्ती असो वस्त्रा, असव वस्त्रा, मिथिया रंग संग माया पेख हस्ता, मिथिया रंग संग माया पेख रस्ता, ओ मिथिया रंग संग माया पेख हस्ता, मिथिया रंग संग माया पेख रस्ता, मिथिया द्रोह मोह अभिमान, मिथिया द्रोह मोह अभिमान, मिथिया द्रोह मोह अभिमान, मिथिया द्रोह मोह अभिमान, मिथिया आपस ऊपर करत गुमान, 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 ओ अस्थिर भगत साध की शरण, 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 नानक जप जप जीवे हर के चरण, नानक जप जीवे हर के चरण, नानक जप जप जीवे हर के चरण, नानक जप जीवे हर के चरण, सुखमणि सुखमृत प्रभु नाम, सुखमणि सुखमृत प्रभु नाम, सुखमणि सुखमृत प्रभु नाम, सुखमणि सुखमृत प्रभु नाम, भगत जना के मन विश्राम, भगत जना के मन विश्राम, ओ सुखमणि सुखमृत प्रभु नाम, सुख। ਅੰਮ੍ਰਿਤ ਪ੍ਰਭ ਨਾਮ। ਭਗਤ ਜਨਾ ਕੇ ਮਨ ਬਿਸਰਾਮ। ਭਗਤ ਜਨਾ ਕੇ ਮਨ ਬਿਸਰਾਮ। ਸੁਖਮਨੀ ਵਾਵਾ ਸੁਖਮਨੀ। ਸਤਨਾਮ ਸਤਿ ਸ੍ਰੀ ਅਕਾਲ। ਵਾਹ ਵਾਹ। प्रभु परमात्मा असांखे हिन संसार में जनम ॾिनो, हिन संसार में वाबस्ता जेकी बि आहे उन सां हिन शरीर खे हलणो आहे। जंहिंसां जीअं जीअं जेतिरो जेतिरो, पर जीव परमात्मा जे ठाहियल माया ममता में मोहित थी करके दायरे में सीमित थो थी वञे। राम उन्ही खे जॻाइण जे लाइ, विसाल सोच ॾियण लाइ, जाॻी जीअण जे लाइ, ज़िंदगी खे सही मक़सद सही आबाद करण जे लाइ संत प्रभु उनखे पंहिंजे अनुभव में अची करके हे बाणी ॿोलाए थो, जंहिंमां धर्म ग्रंथ ठहिया। काई नई शइ कोन था ॿुधाइनि, असांजे जीवन में सभु गुज़री रहियो आहे या जंहिंसां असां गुज़ारे रहिया आहियूं। त हिन पद में साहिब मिथिया तन धन कुटुंब सवाया। श्री राम। मिथिया गुज़री त रहिया आहियूं, परमात्मा शरीर खे जनम ॾिनो, उन सां गॾु असांखे हे श्वास ॾिने जंहिंखे ज़िंदगी, आयु, उमिरि, हयाती इन लफ़्ज़नि सां सॾियो थो वञे। उन्ही में असां गुज़री रहिया आहियूं, पर सिर्फ़ इहो आहे जो असां सजायो थी गुज़ारियूं, ज़िंदगी खे सफलो बणाए गुज़ारियूं, अजायो न थी वञे। राम। त चवंदा जंहिं नमूने सां असां गुज़ारे रहिया आहियूं, सिर्फ़ पंहिंजे ई तन जो ख़्यालु, सिर्फ़ पंहिंजे ई धन जो ख़्यालु, तन पंहिंजे खे मां ठीकु कीअं रखां, सभु इंद्रनि जा भोग वठी मां ईअं प्रसन्नचित कीअं रहां, उन धन खे मां पंहिंजे मथां कीअं उपयोगु कयां या उन लाइ कमायां, दायरे में ई सोचणु। त साहिबनि इन सोच खे चयो आहे इहा अजाई सोच आहे, या तोखे ज़िंदगी खे बर्बाद कंदड़, आबाद न कंदड़। हिन चोले छॾण खां पोइ जेको ॿियो नालो संसार में रहंदो आहे उहो यश जो रहंदो आहे। यश कंहिं ॿिए जे भले करण वारनि जो रहंदो आहे। श्री राम। से मुआ न चइजनि जंहिंजी चर्चा हले जग में। मिथिया तन धन कुटुंब सवाया। धन कहिड़े कहिड़े नमूने सां तूं कमाए थो, जहिड़े नमूने सां कमाईंदे उनजो तूं चाहे तुंहिंजो परिवार उहिड़े नमूने सां उपयोगु कंदो। श्री राम। उहिड़े धन जे कमाइल ते तूं कंट्रोल न करे सघंदो। तूं ज़्यादा चवंदे दुश्मन ख़रीद कंदे, पुटु हुजे स्त्री हुजे, उहो वेंदो धन उहिड़े नमूने सां। मिथिया हउमे ममता माया। मिथिया मीन्स अजायो, झूठ, नासवंत, इहे सभई शब्द लागू आहिनि मिथिया सां। राम। هؤمي مان ۽ منهنجو، اهو به تنهنجو اجايو آ. تون ڪيستائين آن؟ تون پنهنجو پاڻ ڪاٿي آن جيڪو مان سڏائين ٿو؟ منهنجو ڇاهي تنهنجو؟ رام. ان ۾ جيڪا ممتا جوڙي ويٺو آهين مايا جي، مٿيا هؤمي ممتا مايا، مٿيا راڄ جوڀن ڌن مال، اهو راڄ ڪيستائين تنهنجو راڄ، ڪيترن جا کسجي ويا، رام ڪيستائين رهندا، اهو جوڀن. دوک سوک پرڀو ديونهار، نه سک تنهنجي بپوتي آ، نه تنهنجي دک چاهڻ سان ايندو يا ويندو، رام. اهي ٻئي اندرئون اچن ٿا، سک تنهنجو بڻيو رهي يا دک اچي ويو ته سک ويو. ڪوئي به گهڻو لڳي ويو آ اهو جوڀن جواني، اڙي ڪيڏو ڪمزور ٿي ويو آهين، ڇاهي توکي لڳو آ؟ جوڀن تنهنجي هٿ ۾ ڪاٿي آ بڻائي رکڻ بابا. سري رام. مٿيا راڄ جوڀن ڌن مال ڪائي به هڪ چنتا من کي لڳي. چنتا سان چهرو گهٽي، گهٽي ٻڌي، ٻل، گيان. هڪ هڪ چنتا توکي ايترو هيڻ ٿي ڪري ڇڏي، من جو وڏو اثر تن تي پئي ٿو. رام. تن جو اثر من تي. مٿيا ڪام ڪروڌ راڄ جوڀن ڌن مال ڪيستائين ڌن تو وٽ ڪيستائين مال ڪنهن وٽ. هن مايا جو نالو سنتن ڪاٿي رکيو آهي؟ نو ورني. ڇا؟ نئون نئون ور ڪندڙ. ڪنهن مهل توکي جهٽڪو ڏئي وري ٻيٽ هلي ويندي. بازار جو اگهه مٿي چڙهي ٿو. چڱو اڃا مٿي چڙهي ته پوء وڪرو ڪندم. اڃا مٿي چڙهي ته وڪرو ڪندم. ڪنهن مهل جي اچي ٺاهه لڳي وئي. اوهو رام! ڪاٿي تو ڏنو؟ اڃا نٿو ڏيان ته ڏيان. چڱو جيئن ڏنوئي تيئن بازار تان مٿي ٽاپ ٿي وئي. بس انهي کي ور ڏيکارڻو هوس، تو وٽ ائين هليو وڃڻو هو. ڪيئي ڪيئي نمونن جا روپ آهن. شري رام ڪاٿون اچي ڪاٿي وڃي. مٿيا ڪام ڪروڌ بڪرال. اڌڪ ڪامنائون ڪري ڪاٿي خيال پورو نه ٿيو، ڪروڌ اچي ويو. ڪروڌ اچڻ جو ڪارڻ ئي آهي من جي منوتي ڇڏي. جيڪي من چاهي ٿو، جيڪي منهنجو خيال آهي اهو پورو ٿيڻ گهرجي، ان ۾ جنهن باڌا وڌي ان جي مٿان ڪروڌ ٿو اچي. چاهي اهو ماء آ، پيء آ، ٻاهران چپ ٿو ڪري وڃي پر اندر روش رکي ٿو، منهنجو ڇو نه مڃيو. رام، اهو ڪام مينس ڪامنا ايترو ان کي انڌو ٿي ڪري ڇڏي يا ان کي سوجهه نٿي پئي ته مان روش ڪنهن سان ٿو ڪيان. اهي منهنجي اهت لاء ڪاٿي چوندا هوندا. ان جي استٿي ناهي مان اها منگهه ڪيئن ٿو رکان پيو. رام. ڪروڌالي جلائي پاڻ کي، سنتن تڏي چريو اڙي، تون تيلي ناهين جو مٿان ان کي جيڪو لڳل هوندا تيلي جي، ٿورو بس گهسڪو آيس ۽ جلي بيهي رهندي، توکي به ڪنهن چيو نه هو تون ڪروڌ ڪري وجهه، اڙي تيلي پنهنجو پاڻ کي جلائيندي آ پوء ٿورو سامهون واري تي مٿان آگ جو جيترو اثر ٿئي. ڪروڌ ۾ پهريون جلائيندي پاڻ پوء ڦوڪو ڪڍندين ڪيترو ڪنهن تي اثر ٿئي. رام. سنت کي ڪنهن چيو سائين ڳالهه چوانء هڪڙي، ڪاوڙ ته نه لڳندو. اڙي پٽ منهنجا ٻچا! ڪاوڙ جي اسان ڪيون ته پهريون جلايون پاڻ کي پوء ڪو ڦوڪو ٻاهر نڪري. سدورا تون ڳالهه ڪر نه، ڪاوڙ ڇا جي ڪرڻي آهي. شري رام. ته اهي سڀ اجايون ڳالهيون آهن. ڪامنائن کي اڌڪ رکڻ، جيترو ضرورت آهي ماڻهو هلي ته دکي ڇو ٿئي. پنهنجي مريادائن ۾ هلي. شري رام. مٿيا ڪام ڪروڌ بڪرال وڪار اسان جا آل منس گهر جرنل وڪار. مٿيا رٿ هستي اسو بسترا رام. رٿ هستي اسو. رٿ، هاٿيون، گهوڙا ۽ وستر. ڪيستائين ڪيستائين؟ رام. راجائون جڏهن ڇڏجي ويون، ڪنهن وٽ بستي وڃڻ ٿيو. ڪنهن پياري جو گهر هيو بزار جي وچ ۾، پر ائين ڇيڙو لڳو وڃي. وچ ۾ هڪ گهٽي هئي، ان جو گهر پورو ٿيو. پويون باغ هيو هڪ راجا جو، اتان جي راجا جو. سامهون هڪڙو ڪو ڇوڪرو بيٺو ته مان کي پنهنجو شيواداري ٻڌائي پيو پيارو. چئي پيو سائين هي راجا جو پوٽو آ. پر ائين پنندو رهندو آ، ڌڪا کائيندو رهندو آ، هن کي ٽڪو ڪوئي ملندو ناهي. راجا جو پوٽو آ، ائين ڏيکاري پيو. رام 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 رام. مٿيا رٿ هستي اسو بسترا، مٿيا رنگ سنگ، پر چڱو تون جيڪي توکي مليو انهن جي رنگ ۾ اچي ڪرڪي انهن جي سنگ ۾ خوش ٿي ڪرڪي انهي مايا ۾ پيک هستا ڏسي ڪري خوش ٿين ٿو، اهو به تنهنجو دوکو آ، اجايو ٿي ويندو. رام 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 رام. هڪڙو پيارو مان کي ٻڌائي پيو، اري ان پنجن پنجن بوگين ۾ جنهن جي ٽرين سڄي هلي سيٺ ويهي، ان سيٺ لاء پيو چئي پٽنا ڪيس ۾ جوان وڃي پيو، پراڻو چونپل پيو آ، رڪشي جا پئسا ڪونهن. مان چوان پيو سيٺ اري. تنهن لاء منهنجا پيارا اسان کي سنتن جو سنگ هوندو، جيڪي ڪنداسي تڏي اسان اوڙي رهڻي رهنداسي، تڏي اهو پروار تي اثر پوندو، پٽ اوهين هلندا، پوٽا اوهين هلندا. سنگ ڪبو، پاڻ دان پڃ ڪبو. ڊاڪٽر ناڻداس سنڌي ڇا ٻڌائيندو آ چي ڀئي چنڊ ٿيندو هو روهڙي ۾ رهندا هئاسي ڊاڪٽر اچلداس صوفي جا شش آهن ان کي پتا چي ان کي حوالي ڪري ڏنو پاڻ وسڻ گهوٽ جا مڃيندڙ ها ڏاڍو شاهاڻو گهراڻو هو. ته چيائين، پتا پئسا ڏي. بابا پنجانا ڪڻاهه پرشاد جا، پنج پئسا ارداس جا. پٽ، هي چار ٽڪاڻا جيڪي آهن، ان ۾ ڏئي ڪرڪي ڪڻاهه پرشاد وٺي اتي جيڪو مليو ۽ پوء پاڻ ڪڻڪو کائو، پوء جيڪو رستو ۾ ملندو وڃي، ان کي ڪڻاهه پرشاد ڏيندا وڃو. ان کي چئو واهه گرو، پهريون چوائيس پوء ڏيوس. ڀڳوان جو نالو چئي. هي وڏا اهي سيکائيندا ها، ٽڪاڻن کي مٿو ٽيڪڻ، چنڊ جو ڏينهن آ. سنڌ ۾ جيڪو نه ايندڙ هوندو اهو به درٻار ايندو. مايون به اچي ڪري دريا شاهه تي مٿو ٽيڪن، درٻار ۾ مٿو ٽيڪن، نوڻ جو ڪم ٿئي، دان جو پڃ جو ڪم ٿئي ته اها ننڍن ۾ سڄو اثر هليو ايندو نه. شري رام. ته جنهن جنهن ورتي مريادا سان اسان هلنداسي اها ننهن ۾ اثر ٿيندو ويندو. اسان اهڙو ڪم اوچو نه ڪيون ته اهي ننڍا به اوڙها هري وڃن. اتفاق آ اهو ڌن مان وٽ آهي پر پوٽن وٽ اهو نه رهي ته ان کي ڏاڍو ڪشٽ ۾ ڀوڳڻو پوندو. ته پهريون اهڙي نيم سنيم سان اسان رهون جنهن ۾ ننڍن کي به تڪليف نه ڏسڻيون پون. هي جيڪو تون سوچين ٿو مان ڌن ٿو ڏئي وڃان، نه چريتر ڏئي وڃن بابا، اهو ڌن ڪيستائين رهندو؟ ڌن ڏيڻ سڀ ڪجهه ناهي، چريتر رهڻي ڪهڻي ڏئي وڃجي. مٿيا رنگ سنگ مايا پي خستا، مٿيا دروهه موهه اڀمان، اهو به اجايو جيڪي ڌن جي لاء هي جيو ڊوهه ٿو ڪري وجهي، ٻئي سان ٺڳيون ڪپٽ ڇل ٿو ڪري وجهي، اهو سڀ ڊوهه آهي. موهه ۾ پئجي ڪرڪي اور جيڪي جمع ٿو ٿئيس ان جو اڀمان ٿو ڪري. جوڀن جو اڀمان، ٻل جو اڀمان، سروپ جو اڀمان، تنهن کان پوء پد آ، ڌن آ، رام، ڪل جاتي جا ڪيئي ليبلا لڳائي ڇڏيائين اڀمان جي وڌائڻ جي لاء. جيتوڻيڪ. منش جو ڀوشڻ وديا، وديا جو ڀوشڻ نمرتا. شري رام. اکر ڪهڙو پڙهڻو آ سنتن چيو آهي، ڪوڻ سو اکر ڪوڻ گڻ ڪوڻ سو مڻيا منت، ڪوڻ سو ويسي هون ڪرون جت وساوي ڪنت. شيخ فريد صاحب جي سلوڪن ۾ ته جواب اهو ڏنو ڪهڙو اکر پڙهجي، چين نوڻ سو اکر. ۽ گڻ ڪهڙو هو ڌارڻ ڪجي، چئين کؤڻ گڻ، چئين کميا جو. ڀٽائي صاحب اسپشٽي انهي کي ڏني، کم کمندن کٽيو، کم کمندن کٽيو، جن کميا ڪئي، هارايو هوڏن، چکيو نا چوندن، هو جو ساهه صبر جو. صبر ۾ جيڪو راز، مرم، رهس ڀريل آهي، اهو چوڻ وارن نه چکي سگهيا. صبر اندر صابري تن ايوين جالين، هوء نزديڪ خداء the ڀيد نه ڪسي دين. صابرين سنت صبر ۾ رهيا. سري رام. اهي سنت ايڏا گڻ سيکائين ٿا، جنهن تان هڪ ٻئي سان پريم پيار ميلاپ بڻيو رهي، پرڀو جو پيدا ڪيل هي سرشٽي وڏي شانت ۾ رهي، ايڪتا ۾ رهي، پريم ۾ رهي. اهي سبق سنت نه سيکائين ها، دنيا ڪڏهوڪو ڪڏهوڪو ختم هجي ها. چيو نه ٿو سگهجي ڪڏهن ختم ٿي وڃي ها، جي صبر جو اور کميا جو رستو اسان کي سنت نه سيکائين ها. سنسار ته آهي اهو ادلا بدلي رڳڙا جهڳڙا. رام. سنت صبر سيکائين ٿا. مٿيا دروهه موهه اڀمان، مٿي آپ سوپر ڪرت گمان. اهو به اجايو آهي پنهنجو پاڻ تي گمان ڪرڻ مان ڪجهه آهيان. رام رام رام. اڄ ڏسو ٿا ته هيترن ڪليڪٽرن کي هٽايو ويو، هيترن آفيسرن کي هٽايو ويو، هيترن کي هي هٽايو ويو. رام. اڄ ڪمپنيون نڪتيون ان ۾ پڙهايون ايم ڊيون ڪاڏي ويون، هلو بابا سڀ هلندا وڃو. ڇا ٿي حالت ٿيندي وڃي. اري ڇا تي گمان ٿو ڪري مان ڪجهه آهيان. رام رام رام. نام جو روپ جو تنهن لاء به ساڻي. هي سڀ کنڊن ڪندا آيا، جنهن ۾ اسان گذاريون ٿا ٿورو غفلت ۾، جاڳي نه جيئڻ ۾. پڇاڙي صاحب آخر ۾ چين ٿا، منڊن ڪن ٿا، سهڻو سندر رستو ڏين ٿا. استر ڀڳت ساڌ ڪي شرن، اسر رهندي پرڀو جي ڀڳتي، جنهن ڀڳتي جي در تي هر من جهڪي پئي ٿو. نانڪ جپ جپ جيوي هر ڪي چرن. نانڪ جپ جپ جيوي، جپ معنيٰ چئو، چاهي وات سان چئي ٿو پر من چوندو تڏهن وات چوندو، من سان چئي پيو، چئي پيو. نانڪ جپ جپ جيوي هر ڪي چرن. ائين پنهنجو جيون گذاري جنهن سواس ڏنا اٿس، بس انهي سواس سواس ۾ نام هلي پيو ته پوء هن جو کائڻ، پيئڻ، گهمڻ، ڦرڻ، کلڻ، ڳالهائڻ سڀ ڪجهه سچ ۾ ٿي ويندو، حق ۾ ٿي ويندو. سائين جو نالو جپي ڪرڪي، ان کي ياد ۾ رهي ڪرڪي تون جيڪي به ڪم ڪندين تنهنجو حلال آ. رام. ها. نه ته تلسيداس به چئي ڇڏيو. تلسي سنسار ۾ جن نه جپيو سري رام، کانا پينا پهرنا رام رام. بس ان جي لاء اسان پوزيٽو پاسو وٺون ته ڀڳوان جو نالو جپي جيڪي اسان ڪنداسين، ستگرو اسان کي اها رهت ڏين ٿا، ستگر پورا ڀيٽيئي پوري هووي جڳت. پورو رهڻ جو ڍنگ ستگرو ڏين ٿا. هسنديان کيلنديان کاننديان پيننديان وچي هووي مڪت. وچون تون مڪت به ٿي وڃين. اور سدائين آنند ۾ رهين. استر ڀڳت ساڌ ڪي شرن، سنتن جي شرن اچبو. نه سک پڙهيان پنڊتان، نه سک ڀوپ ڀيان. نهين سک گرهست وچ، نهين اداس ڀيان. سک اي وچ ويچار ۾، سنتان شرن پيان. سک اي وچ ويچار ۾، سک اي وچ ويچار ۾، سنتان شرڻ پيان. سنتن جي شرڻ پئجي ڪرڪي من کي ان جي حوالي ڪري جيڪي اتي گيان هلي اهو من ۾ ڌارڻ ڪنداسي. سک مني سک امرت پرڀ نام ڀڳت جنا ڪي سک مني سک امرت پرڀ نام ڀڳت جنا ڪي من وسرام. سکن جي مڻي انهي گيان کي هردي ۾ ڌارڻ ڪبو سدائين سک ملندو وسرام ملندو. بول گرو نانڪ ديو ڪي بن هر ڪام نه آوت هي. بن هر ڪام نه آوت هي. جاسيون راچ ماچ تم لاگي. جاسيون راچ ماچ تم لاگي. او موهني موهاوت هي. او موهني. موهاوت هي، بن هر ڪام نه آوت هي، بن هر ڪام نه آوت هي. ڪنڪ ڪامني سيج سوهني، ڇوڙ کني مئي جاوت هي. ڪنڪ ڪامني سوج سيج سوهني، ڇوڙ کني مئي جاوت هي. ڪنڪ ڪامني سيج سوهني، ڇوڙ کني مئي جاوت هي. ارجهي رهيو اندري رس پيريو، ارجهي رهيو اندري رس پيريو، بکي ٺڳوري کاوت هي، بکي ٺڳوري کاوت هي. ترڻ ڪو مندر ساج سنواريو، پاوڪ تلي جراوت هي. ترڻ ڪو مندر ساج سنواريو، پاوڪ تلي جراوت هي. ايسي ڳڙهه ۾ ايٺ هٺيلو، ايسي ڳڙهه ۾ ايٺ هٺيلو، ڦول ڦول ڪيا پاوت هي، ڦول ڦول ڪيا پاوت هي. بن هر ڪام نه آوت هي، بن هر ڪام نه آوت هي. جاسيون راچ ماچ تم لاڳي، جاسيون راج ماچ تم لاڳي، او موهني موهاوت هي، موهني موهاوت هي. بن هر ڪام نه آوت هي، بن هر ڪام نه آوت هي. پنج دوت موڊ پر ٺانڊي، ڪيس گهي ڦيراوت هي. پنج دوت مونڊ پر ٺانڊي، ڪيس گهي ڦيراوت هي. درشٽ نه آوي انڌ اگياني، درشٽ نه آوي انڌ اگياني، سوئي رهيو مدماوت هي، سوئي رهيو مدماوت هي، سوئي رهيو مدماوت هي، سوئي رهيو مدماوت هي. جال پسار چوڳ وساري، پنکي جيون ڦاوت هي. جال پسار چوڳ وساري، پنکي جيون ڦاوت. ڪهه نانڪ بنڌن ڪاٽن ڪو، ڪهه نانڪ بنڌن مين ستگुर پرک ڌياوت هي، ستگुर پرک ڌياوت هي، مين ستگुर پرک ڌياوت هي، مين ستگुर پرک ڌياوت هي. بن هر ڪام نه آوت هي، بن هر ڪام نه آوت هي. شري رام جئي رام جئي جئي رام، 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 شري رام جئي رام۔ रामकृष्ण भगवान बोल गुरु नानक देव सतगुरु साईं सतराम दास अमर से साईं कंवर सखी बाबा राम आयो लाल कयो झूले साधो बोलो शिव।